دوستو اڄ ثمينه ڪنول ۽ فوزيه سومرو جو هڪ پراڻو مقابلو توهان جي سامهون آهي ۽ هي واليوم آهي هڪ سو پنٽيهه شهنشاهه پروڊڪشن جي پيشڪش اوڻيهه سو اٺيانوي ۾ اسپيشل سنڌي جهنڪار پروڊڪشن رليز ڪيو آهي ۽ هن ۾ هڪڙو ثمينه ڪنول جو زبردست گيت آهي جاني تنهنجي اک تي مري پيس مان جاني تنهنجي اکڙين تي مري پيس مان ۽ دوستو هي البم جيڪي به رکون پيا اهي انفارميشن البم آهن ۽ جنھن دوستن کي جنھن دوستن کي مطلب يوٽيوب تي سرچنگ سان ڪلام ڪون ٿا ملن ڪهڙن البمن جا آهن اهي توهان منهنجي چينل تي اچي وزٽ ڪيو توهان کي انشاء الله هر البم جي جانڪاري ملندي ۽ ڪهڙا ڪهڙا ڪلام آهن ڪهڙن شاعرن جا اهڙي حساب سان اسان ڪم رکيو آهي ۽ ڪافي دوستن پسند به ڪيو آهي ۽ هن البم جي جيڪا آهي انمول پيشڪش آهي نئين انداز ۾ ڪجهه فوزيه سومرو جا ڪلام آهن ۽ ڪجهه ثمينه ڪنول جا ڪلام آهن. هن البم ۾ 12 گيت آهن جيڪي ننڍا ننڍا گيت آهن ۽ توهان کي ٻڌايان ته هي مقابلا جيڪي ان دور ۾ ٿيندا هيا ته آمهون سامهون ويهي نه ٿيندا هئا بس هي ڪمپني هڪڙو معنيٰ پنهنجو فرض پورو ڪندي هئي ته جيئن اسان جي ڪا ڪيسٽ هلي اسان جي رليز ٿيل هاڻي انهن جا ڏسو نه اهي اصل ۾ البم نه هوندا آهن چار ڪلام هتئون وٺي ڪري چار هتئون وٺي ڪري مقابلو ڪري هلائيندا آهن اهي مطلب فنڪار ٽوئيٽ ويهي ڪري مقابلو نه ڪندا آهن پوء عوام کان پڇيو ويندو آهي ته هن ڪلام جا ڪيترا ووٽ آهن هن ڪلام جا ڪيترا ووٽ آهن ان حساب سان هي مقابلو رکندا آهن ته پوء جيئن معنيٰ اسانجي ڪمپني مشهور به ٿئي ۽ اسان جون ڪيسٽون به هلن ۽ هن البم جي طرف هلون ٿا پهريون هن البم جو ڪلام آهي جيڪو فوزيه سومرو ڳايو آهي ڪلام جا ٻول آهن محبوب منهنجا مٺڙا ان کان پوء آهي ثمينه ڪنول ڳايو آهي انور قمبراڻي جي شاعري ۾ مولا جو شڪر ادا ان کان پوء آهي فوزيه سومرو ڳايو آهي ڪلام ڀٽو ڪارو جو ڪلام آهي. سونهن ڪري ڏس تون. ان کان پوء آهي يوسف واڍو جو ڪلام آهي ثمينه ڪنول ڳايو آهي. ڳاتو کوڙ ڪن ٿا ڳاتو کوڙ ڪن ٿا او تنهنجي دل تي يار. ان کان پوء انور قمبراڻي جي شاعري آهي سمي فوزيه سومرو ڳايو آهي. ڪون بچسان درد تيڏي وچ رو رو دم ڏيسان آپي سڻسين. ان کان پوء آهي علي محمد اڏرائي جو ڪلام آ ثمينه ڪنول ڳايو آهي. جاني جبل تي اچان ڪيئن چڙهي مان. ان کان پوء آهي استاد بخاري جو ڪلام آ فوزيه سومرو ڳايو آهي. سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو، سهندو ڪير ميارو يار. ان کان پوء آهي شاهه عبداللطيف ڀٽائي جي شاعري آهي ثمينه ڪنول ڳايو آهي. الي الي منهنجا ماروئڙا. ان کان پوء ٻيو ڪلام آهي فوزيه سومرو ڳايو آهي مارواڙي گيت آ نين مارون گئي ۽ ان کان پوء آهي شمشير جو ڪلام آ ثمينه ڪنول ڳايو آهي. جبل مٿي جھڙا ڇورا جبل مٿي جھڙا ڇورا. ان کان پوء آهي ارڙي گيت آهي فوزيه سومرو ڳايو آهي. چڻا ۾ گھور اتردا چڻا ۾ گھور اتردا. ان کان پوء انور قمبراڻي جي شاعري آ جاني تنهنجي اک تي. دوستو هي البم ڪمپليٽ ٿي چڪو آهي ۽ جنهن دوست کي ويڊيو پسند آيو هجي ته لائيڪ ڪري پنهنجي دوستن سان شيئر ڪري ۽ جيڪو ڪمينٽس ڪندو ان جي ڪمينٽس اسان شامل ڪنداسي جنهن فنڪار لاء فرمائش ڪندو انهي فنڪار جو ويڊيو اسان ٺاهي اپلوڊ ڪنداسي ته جيئن توهان جي مشڪل آسان ٿئي توهان کي ڳولڻ ۾ آساني ٿئي.